چاچا توکي اسان پهريون قسط 75,000 جو آيو اٿئي. هاڻي هي ڪهڙي اينگل سان لڳي پئي ٿو ته تون 75,000 هن ۾ خرچ ڪيا آهن. اڌ ٽرالي مٽي جي لڳل آ، هو پريون ڪنڊ خالي آ. سرون مان سمجهان ٿو ته اهي اڌ اڌ سرون اهو به ڪچيون سرون هنيون اٿئي. هن ۾ اهو ڪاٿي آ لينٽر ڪاٿي آ، شيخون ڪاٿي هن. سيمنٽ ڪٿي هنئي، بجري ڪاٿي هنئي چاچا؟ بابا هي 75,000 کان مٿي خرچ ڪري ويس، توهان ته 75,000 ڏنا آهن. چاچا اسان چريا آهيون، اسان سروي نه ڪئي آهي معنيٰ اسان ماڻهن جو سروي نه ڏٺو آهي، اسان انهن جا جيڪي سي ڊي پي سي ٺهيل آهن اهي نه ڏٺا آهن. اڙي بابا هي ڊي پي سي ٿيل آهي، هي ڏس هي سرون لڳل آهن، هي سيمنٽ آهي، 35,000 سرن جي ٽالي لڳي پئي آهي. هي سيمنٽ جيڪو هنيو آهي کڙڪي پئي ٿو ائين ٺڪري وانگر آهي. ابا هن جو ڪينسل ڪر يار هي اڳيون قسط هن جو نالو ڇا اٿس ميرل؟ اڙي بابا ڇو ٿا ڪينسل ڪيو؟ ها ميرل هوندي نه ميرل تي ڇا نالو ها. ميرل ڪينسل ڪر بابا ڪينسل ڪر. بابا الله اڳ ۾ ڪينسل نه ڪر اسان 25,000 گهڻا خرچ ڪيا آهن لک روپيا خرچ ڪيو آهي توهان ڪينسل ڇو ٿا ڪيو؟ توکي گهڻا سرڪار 75,000 توکي ڏنا چاچا 75,000. بابا 75,000 نه 1,500 روپيا سيمنٽ ٻوري لڳي پئي آهي ڊي پي سي ڪرائي آهي ٻه ٽاليون سرن جون گهرايون آهن هي ڊي پي سي مٽي وجهرايو آهي مطلب کٽي پيا آهيون ته هاڻي ٻه ٽي رپيا هٿ ڪيون ته وري وجهرايونس نه بابا. چاچا جيڪو رڙيون ڪندين يقين ڪرين رڙين سان تنهنجو ڪجهه به ڪونه ٿيندو هروڀرو ڪينسل ٿي ويندئي اڳيون جيڪو لک وارو قسط اٿئي اهو به ڪونه ايندئي هاڻي جيڪي هي تو سرون هنيون آهن نه هي اڌ ڪچيون اڌ پڪيون آهن ٺيڪ آ اهو به منهنجي خيال ۾ تون بٺي وارن سان ڪو ملاوٽ ڪئي آ اتي به تون معنيٰ اها ڪئي آ ڪرپشن ڪئي آ. اڙي بابا ٿورو چشمو لاهه ڏس ڪچيون آهن پڪيون سرون ڏس چشمو ته لاهه ڏس هي پڪيون آهن. هي پڪيون آهن چاچا. ها ڏس. هي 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 پڪيون آهن هي هي. هي هٿ وکڻي ٿو ڀڃ. هي هٿ سان ٿو ڀڃان چاچا هٿ سان ڀتر کان نڪرن معنيٰ ڪنڊن کان ته بس معنيٰ ڪچيون سرون آهن. ٻڌ هي ڇا آهن ڇيڻا آهن يا. هي ڇا ڇا آهي ڇيڻا آهن جا. هي بابا استر ڪيو آهي نه. هي استر ائين ٿيندو آهي. بابا ٻيو ڪيئن ٿيندو استر. اڇي ڏاڙهي ٿي اٿئي چاچا. توهان کي اهو معنيٰ جيڪو سو سرڪار ڏي پئي ٿو ته بابا غريب غربو آهيو توهان جيڪو سو گهر نه ٺاهي سگهندؤ پنهنجي گهر جا پئسا ٿا موڪلن توهان اتي به ڪرپشن ٿا ڪيو. ابا ڪينسل ڪر مير. ڪهڙو اسان کي ملي خدا کي ڪينسل نه ڪر پوء جيئن تون چوين تيئن ڪيون ڀلا. مان ڇا چوندس چاچا تون پهريان ته هن کي جيڪو سو ڏس نه ڀرو فل ڪرين ها. هن ۾ اڌ ٽرالي به ڪونه لاٿئي. هي مٽي هي مٽي آ هڪڙو منٽ هي هي مٽي ائين ۽ هي هي ڪاڏي هو هي ڪاڏي مٽي. بابا ڀرائي ڪنداسين نه. ڪڏهن ڪندي چاچا؟ بابا پئسا ملندا ٻيهار ڪنداسين ٻيو هاڻ ڇا ڪيون ٻي قسط ايندي. پهريون جيڪو توکي 75,000 چاچا موڪليو آ اهو ڪاڏي ڪئي اهو ٻڌاء. بابا خدا واري سر خرچ ڪياسين کٽي پيا آهيون 25,000 گهران خرچ ڪياسين هاڻ توهان کي الله جو نالو به ٻانهون ٿو ٻڌايان ائين نه ڪيو هاڻي توهان جيئن چئو تيئن ڪيون ڀلا. اسان جو وڏو هين تون اها ڳالهه ٻڌ اسان ڪرپشن جي خلاف هون اسان چئون ٿا ته ڏس نه سرڪار پئسا موڪليندي آهي ان ۾ توهان ڪرپشن نه ڪيو پئسا نه وٺ ڏسو جيڪو توهان کي پئسا ملن پيا ٿا اهي جڳهه تي ٺاهيو توهان پنهنجو جڳهه پنهنجو گهر ٺاهيو اسان ۾ اسان جي ان ۾ خوشحالي هوندي. ان ۾ خوشحالي برابر آهي جيترا پئسا توهان ڏنا اسان پنهنجي گهران ڀريا آهن اڃا. اچا هن کي ڪلر به نه ڪرائين رنگ ڪارو ڪارو ڪلر نه ڪرائي. ڪارو ڪلر وري ٻيو سسٽم آ ڇا وري اهو وري نئون فارمولو آ ڇا. اهو به خبر. ڊي پي سي جيڪا ٿيندي آ نه اهو ڊي پي سي ۾ ڪارو ڪلر يا ڳاڙهو يا نيرو اهو هڻبو آ. بابا هي ڳوٺ وارن هارن کي انهن ڪارو ڪلر ڪيو ئي ڪونه هاڻي مون لاء وري ڪارو ڪلر اچي ويو مان ڪارو ڪلر ڪرايان هلو توهان ڏسو. ڳوٺ وارن جو ڏسي آيو آهيان چاچا اسان وٽ تصويرون نڪتل آهن سڀنن جو ڪارو ڪلر ٿيل آ. هاڻي تون صرف اهو ٻڌاء ته اهي جيڪو ايترو ڪرپشن ڪئي هن ۾ تون جيڪو به خرچ ڪيو آهي نه وڌ ۾ وڌ هن ۾ 25,000 ڊي پي سي تي خرچ. اڙي 35,000 سرن جي ٽرالي لڳي 25,000. 35,000 سرن جي ٽرالي تي. هي تون آفيسر آهين پوء توکي ڪنهن آفيسر ڪيو آهي. بدتميزي ٿو ڪري ڪينسل ڪري. اڙي بابا ويڄ الله کي وڃ ائين نه ڪر منهنجي ٻي قسط جي مان انهي انتظار ۾ آهيان. پوء جيئن توهان چئو تيئن ڪيو ڀلا. بدتميزي ڇو ٿو ڪرين؟ بابا توهان منهنجي قسط ٿا وڃايو نه. مان هڪ مسڪين ماڻهو هڪ خدا پيو ٿو لوڙائي وري ٻيو مٿان توهان به لوڙايو ٿا اسان کي وڌيڪ. نه ته پوء غلط ته نه چاچا اهو ڏس تون وري بدتميزي ٿو ڪرين. بابا هاڻي ڳالهه ٻڌان توکي ڀلا چانهه پاڻي ڪرائي ڀلا وري ائين ائين نه ڪر ڀلا منهنجي قسط نه وڃاء. ٿورو پوئتي ٿي ڳالهاء بابا. چانهه پاڻي ڇا جو معنيٰ اسان رشوت ٿا وٺون توکان؟ نه. اسان رشوت خور آفيسر هون. بابا رشوت خور نه آهيو، مسڪين جي قسط نه وڃايو. ائين نه ڪيو. ٻڌاء يار منٿون ٿو ڪري. گهڻا اٿئي؟ آهن 2000 کن آهن. لڪ ۾ لڪ ۾ وٺيس يار جان ڇڏا يار. لڪ ۾ ڪير ڏسي نه. وٺيس اوڪي ڪريس يار ڇڏيس غريب آ ويچارو هاڻ برو. وٺيس. بيهه ڏي تصوير ڪڍون چاچا رڙيون ٿو ڪري بيهه. صحيح اٿس، اوڪي ٿي ويو. ها نه چاچو، صحيح آهي نه؟ اتي بيهار، تصوير ڪڍي ڇڏي. اتي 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 بيهارس تصوير. چاچا، سڌو ٿي بيهه. ها. ساهه نه کڻجان، ساهه نه کڻجان. هڪڙو منٽ، ساهه ٿو کڻي. چاچا، هڪڙي منٽ لاء ساهه بند ڪر، تصوير ڪڍون جيئن پروسيس اسان جو اوڪي ٿئي. اسان صرف اهو جيڪو تون اسان جي کيسي ۾ وڌا نه، انهي جي ڪري اسان ڪيون ٿا، نه ته ڪينسل ڪيون يا. هڻيس تصوير ڪڍيس. هڪڙو منٽ، ڪپڙو لڏيس ٿو. ڪپڙو سڌو ڪر. اهو هوا ٿو لڏائيس بابا. پڪڙيس نه چاچا، هٿ اٿئي نه، پڪڙيس. هڻيس. هڪڙو منٽ چاچا، هي ٿورو لاهه. هي لاهيان؟ ها، هن کي ائين ڪري مٿي ڪر ٿورو ته منهن صاف اچي. هل، ٺيڪ آ. منهن صاف اچي ۽ صفا هيئن نه بيهه، ٿورو ڳاٽي کي هيٺ ڪري ويهه. آيون. ها، هڻيس تصوير هڻيس. پروسيس ٿئي ٿو؟ ٿئي ٿو يا بيهي ٿو؟ ڏسيس. نٿو ٿئي نه؟ ڪٽ ڪريس. هي نه ٿيندو، هو نٿو ڪري پروسيس چاچا. پروسيس نٿو ڪري. جيڪي ڏنائين نه، جيڪا مٺائي ڏنائين نه، هو موٽائي ڏيس بس. بابا، هاڻي ائين نه ڪر ڀلا، الله کي مڃان، اسان کي مس مس خوشي پئي ٿئي، وري چون ٿا ڇا لاء پروسيس. چاچا، اسان مجبور، اسان تصوير ڪڍون پيا ٿا. بابا، تصوير چويس وري ٺاهي ڪڍ نه، ائين نه ڪر وري مان هٿ ٿو ٻڌائين. هٿ نه. هي تنهنجي مان پهرين. چاچا، اسان کي مجبور نه ڪر چاچا. ڳالهه ٻڌ چاچا، پروسيس نٿو ٿئي، اسان ڇا ڪيون؟ هن ۾ اسان جو ڏوهه آهي؟ اسان جو پروسيس نٿو ٿئي، ڇا ڪيون؟ ڪڙي تصوير ڪڙي ڪڙي يار، ڪڙي تي ڏي. اوڪي ڪر، بس ٿي ويو، ٿي ويو. مبارڪ روح. مهرباني بابا. مهيني ڏيڍ کان پوء اڳي تنهنجو لک وارو قسط اچي ويندو. مهرباني، مهرباني. حوال گاڏي ڪڍ. اچا. مهرباني. ٺيڪ آهي چاچا، مهرباني. بس خيال ڪجان ايندا. آئو. بس ٻيهر هن کي ڀري ڇڏجان. حاضر، حاضر، حاضر. چاچو ڀلو ماڻهو آهي، تون زوري پيو چئين خراب آهي يار. صحيح آهي چاچو، زبردست. ڪيڏي آهي؟ توکي گهڻا ڏنائين؟ 2000. منهنجي کيسي گهڻا ڏنائين؟ 3000، 5000 نڪري آيا نه. گاڏي ڪڍ، هل گاڏي ڪڍ.